Vara Parxodres podcast'te. شاعر نویسکار فاطمه ساوجه سال 2012 وان چاقین پشتی قاوسا لسوریه دست بکر عسکرین سوریه جهیلین کردان وکشیان دا چابنرین خاین سر وان هیلان بنویسه دفتر و قلم خراکرنه و جهیلا ستوکولم سویده بری خدای هرما حسکی. نوتین کو فاطمه ساوجه لهرمه ده 10 رویان دا نویسینه بونه کتابا ناوی وی روژنویسکا روژاوا برببن خطیوا. و شانخانه اوستا کتاب هما وی سالا او نوت هاتنه نویسین ده کاتگوریا کتابین لزگین دا درخستیه. تی بیرا من دما و کتابا فاطمه ساوجه نو در کتبو من جابک لخست بو لی دتاین کتاب جبیرا من چوبون. لوما سباتا 2026 سر روشا داویا سوریه من وکر جارکادن او خاند. دا وره بیرا من لورد دسپیک دا چکومی چنکومی. فاطمه ساوجه کو ج کردین ج ترکیه و د سر عراق را درباسی هلا سوریه بویه بری هر تشتی به گمرکین هر دو هلن و کرد ایشیایه لگوروی جبر کو لهر دو هلان جی کنترل د دست کردان دایه لازمه د مابینا هر دو هلان دا قاپی گمرک تنبه و شینین هر دو هلان سربست هرن ورن لی او سربستی حتی نهاجی خیالت تنه خونا شاعرانه فاطمه ساوجه بخاجی دا لهلا کردن عراق پروبلم چه نبه بناو و ناسنامه اکا سخته درباسی هلا سوریه بویه. سبا روشا داوی کردن سوریه جوان بپرسه فاطمه ساوجه به سیاستوانن وکی دکتر حمید دربندی، احمد سلیمان، سعود مله و الهام احمد را دانستاندن کرنه. الهام احمد وان سالان بناوی روناهیجی دهاتی ناس کرن. د کتاب دا چند جران به وی ناوی هیا. فاطمه ساوجه خنجی شاعری و نویسکاری آخا ماموسته زمان کردیه و سببکا وی سردانا ویا لهرما حسکی روشا درسانه. لهلا عموده قامشلو دیرکا همکو و دربیسیه کی بکی جان کتابان چاوا به چه شکلی درسین به زمان کردی ده فاطمه ساوجه دغازه بعلمه. ده دسپیک دا سبا درسان ماموستین قامپا مخموره هاتنه دستک دانه کردین سوریه. بره ماموستین به حرفین آرامی عربی مزن بونه علماندنه حرفین لاتینی و وانجی پاشه بوان حرفان درس دانه زاروکان. کتابا زمان کردی یا انستیتویا کردی استانبولی بویه و فوتوکوپی نوی لمکتبان هاتنه بلا کرن. وی کتابه تاوی رازی بونه گازنجک جی چکریه. انستیتویا کردی استانبولی کتاب سبا کسین کردی نزانن و زمین ند علمن حاضر کریه. کردین سوریه زمین رند زانن تنه خاندن و نویسینا به حرفین لاتینی تنه. کتیه درسان درس تقیب کرنه فاطمه ساوجه. زاروکان تم دگوتنه معلم آنجی دگوتنه نه معلم. ماموسته. فاطمه ساوجه به ماموسته این دیرکا همکو را چویه سیرانکا لبر چمی دیجله ایجی. دما اتوبوس دبر اندیوری را درباس بویه ماموسته یان بچپکان سترانا اندیوری پایتخت گوتیه. مراقه حقه پرسیه فاطمه ساوجه گوتیه یا بو چه پایتخت او اندیور بگوتنا ماموستیان به 100 سالا بیستان وقتا سوریه دبن حکمداریا فرانسا دا بویه دیرکا همکو گند بویه و اندیور جی باجار قیمقام فرانسی بخوا لاندیوار دمایه و باجار جی ور خاشگریه کو خلکه ایدی جرا گوتیه اندیور پایتخته ج سبهان به شیاربونا بدنگ فیروزه حتی وخارنا چاین وکی دمس شیرین فاطمه ساوجه تیوی گلک مسئلیان بارک نوتین انترسان گرتنه سر کلتورا کردین سوریه و جی به پیوین عربی ین زمان وان کردان دا ناتوریلی لنوتین خارشاندیه.
Wê wan çaxan di çavên Kurdên Sûriyê de him hîs û heyecana serketinê dîtiye, him jî tirs û îhtimala ketinê. Min pir dixwast ku ez çavnerînên wê yên ser Kobanî û Efrînê jî bixwînim. Lê ji ber şerê li Sûriyê fersend bi dest Fatma Sawcı neketiye ku ew here wan bajaran. Dema Fatma Sawcı ji Sûriyeya bi şer vedigere Swêda bêşer, dikeve ber pêla hîsên enteresan û ji deftera xwe re dibêje û niha ez di nava her du cîhanan da diparçeme. Sûriye hîn jî li ev ketiye. Notên Fatma Sawcı, notên sala 2012 dimînin heta axir zemanan.